پورا رہی کھڑا ہے۔ ہوں ݙیکھو ایندا، اے وچوں باسن ہلاں تے۔ ہل ݙے آیا ݙو۔ اچھا۔ او آکھے زمین پٹھی سدھی کر ݙے۔ اچھا، پٹھی سدھی کر ݙے۔ پٹھی سدھی دا کیا مطلب؟ فریم ٻوڑیا پئے، ہل ٹھہا تے لاوݨے۔ اچھا، یعنی السلام علیکم، کیا حال ہے؟ سب ٹھیک ہیں؟ امید کرتے ہیں آپ بالکل ہی ٹھیک ہوں گے۔ ناظرین، میرا نام ہے مبشر اسلم تے تساں ݙیہدے پئے وے مبشر علی ولاگز یوٹیوب چینل۔ تو ناظرین، اڄ دی اساں ویڈیو جیڑھی بݨاوݨ لڳے ہیں، اڄ دی ویڈیو دا مقصد اے ہے کہ اساں کسان بھرا ہک فصل جو وہیندن، اس دے وچ انہاں کوں کس کس قسم دے مراحل توں گزرنا پوندا ہے، کس قسم دی مشکل آندی ہے، تے اس توں بعد ہک فصل ونڄ کے تیار تھیندی ہے۔ اڄ ہک فصل ہے باجرے دی فصل، ٹھیک ہے۔ او فصل اساں کاشت کریندے ہیں، کاشت کرݨ توں پہلے پہلے اساں کچھ ترتیب وار اس دا کم شروع کریندے ہیں۔ تے او تہاکوں اساں اڄ ترتیب وار ݙکھیسوں ولاگ دے وچ۔ انشاءاللہ تہاکوں ولاگ ٻہوں پسند آسی۔ تے او جیڑھا ہل چلاوݨ والی مشینری ہوندی ہے، جیکوں اساں ٹریکٹر آہدے ہیں، اس بندے کوں وی میں کال کر چھوڑی ہے، او وی آندا پئے۔ تے او ہل چلیسی۔ تے جس ٹائم ہل چلدے ودے ہوندن، ہلاں دے مناظر وی تہاکوں میں ݙکھیساں۔ تے سب توں پہلے زمین چیک کیتی ویندی ہے کہ زمین کتنی قسم دی اس وچ نمی ہے، موئسچر ہے، ٹھیک ہے۔ اور نمی چیک کرݨ توں بعد اساں ہل چلینے ہیں۔ اگر نمی زیادہ ہووے تاں وت ہل چلاؤ تاں ہل نہیں لڳدے مزے دے، اے آہدن۔ تے ٻیا اے وی ہوندا ہے کہ اگر نمی دی مقدار کم تھی ڳئی ہے تاں وت وی ہل چنڳے نہیں لڳدے۔ سب توں پہلے اساں ونڄ کے نمی ݙیہدے ہیں زمین دے وچ۔ ٹریکٹر والے کوں میں آلریڈی کال کر چھوڑی ہے۔ نمی میں چیک کر گھناں کہ نمی کس قسم دی ہے، تاں اس توں بعد انہاں کوں مزید میں ٹریکٹر والاں کوں کنفرم کر ݙیساں اپݨے بھائی کوں کہ او آ کے ساکوں ݙساون کہ، مطلب انہاں کوں اساں آکھسوں کہ او آ کے ہل چلاون، ٹھیک ہے۔ آؤ نمی ݙیہدے ہیں انشاءاللہ۔ جی تو میرے بھراؤ، اساں ویندے پئے ہیں، نمی چیک کرݨ ویندے پئے ہیں۔ اے سامݨے ہک زمین دا پلاٹ ہے، اے تہاکوں اس سائیڈ کول ہک ٻنا نظر آندا پیا ہوسی تے اس سائیڈ کول وی ٻنا نظر آندا پیا ہوسی۔ اے سارا پلاٹ ہے، اس سفیدے دے اور آسو پاسو یکا پلاٹ اساں، یعنی کہ اس کوں اڄ اساں باجرے دی فصل تیار کرنی ہے۔ اے فصل کوں پٹھاں واسطے، یعنی کہ پٹھاں طور استعمال کریندے ہیں۔ جانور انہاں کوں بڑی خوشی نال، مطلب کہ بڑا مزے نال کھاندن، خوشی نال کھاندن۔ تے اے زمین ہے، اس دی نمی چیک کرنی ہے کہ اس دے وچ کتنی نمی ہے۔ تے اساں کوئی جاہ ڳولیندے جتھاں نمی چیک کریسوں۔ جی، اے زمین ہے، اساں ٻاہندے پئے ہیں آرام نال۔ اے نمی چیک کرنی ہے بھئی، اس طریقے نال نمی چیک کرنی ہے کہ پتہ لڳ ونڄے کہ زمین، ہاں جی بھئی، زمین جیڑھی ہلاں دے قابل ہے، کیونکہ آلریڈی اساں کال اس بندے کوں کیتی ہے، کیونکہ او اس کوں اساں ݙسا چھوڑا ہے کہ زمین ساݙی جو ہے او ہل چلاوݨ دے قابل ہے۔ او آندا پئے۔ جی تو ناظرین، او آندا ہے تو اس توں بعد جس ٹائم ہل لڳسن، اتھاں کوں میں مناظر ݙکھیساں۔ جی ناظرین، ہمارا ٹریکٹر والا جو ہے فائنلی آ چکا ہے، لیکن ٹائم جو ہے وہ کافی زیادہ ہو چکا تھا، یعنی کہ اندھیرا ہو چکا ہے، اندھیرا، اس وجہ سے نا فوٹیج زیادہ مزے کی نہیں آ رہی۔ سو ہم ہل چلا رہے ہیں، ایک سی اب لگ رہی ہے، اس کے بعد اساں اڳلی سی لیسوں۔ میں اے ویڈیو تھوڑا کلپ اردو شروع کیتا ہے، لیکن ہݨ سرائیکی ایکسچینج کر چھوڑاں۔ اے ݙیکھدے پئے وے آ ڳئے۔ اے آ ڳئے۔ ہل لڳدے پئے جی۔ تے اور اس توں بعد لائٹ فلیش آن کروں تاں گزارا نہیں تھیندا، کیونکہ اندھارا زیادہ تھی ڳئے۔ اساں معذرت کریندے ہیں کیونکہ ٹریکٹر والا لیٹ آیا، اس وجہ توں ویڈیو اڳوں صاف نہیں بݨدی پئی۔ تے مزید وی کہ اندھارا چھا ڳئے بہت زیادہ، تاں ایں واسطے ویڈیو ذرا صاف نہیں آندی پئی۔ کے او، کے بھوت، کے کدے آ، کدے ویندا پئیں؟ چھوٹا بھرا ہئی، تے میں کوشش کراں کہ ویڈیو صاف آوے۔ نہیں، مسئلہ وہ ہے کہ ویڈیو صاف نہیں آندی۔ بس اندھارا بہت زیادہ تھی ڳیا، اندھیرا بہت زیادہ تھی ڳیا۔ ہاں؟ کیا رکھنا ہے؟ کے اوئے، اندھارا تھی ڳیا یار۔ اندھارا تھی ڳیا۔ اندھارا تھی ڳیا۔ ہاں، ٻہو نہیں، ٹریکٹر تے ٻہو نہیں۔ ہاں۔ صحیح لڳدے ودن ہل۔ کتھوں لڳدے ودن صحیح ہل؟ وٹے صحیح بھنیندے پئن۔ بڑا سکی زمین تے ہل چنڳا لڳدا ودا، صحیح ہل لڳدا۔ جھکا، اے میرا بھائی، اے ݙیکھو۔ جھکا آڳوں ہن۔ کیڑھا ہے اڳوں؟ اے میرے ہن، ناظرین، تساں ݙیہدے اے میرے پہلوان بھرا جیڑھے ہن۔ اے ناظرین، میرا ہک بھرا کھڑا ہے، اے چھوٹا بھائی ہے، ہک اے کھڑا ہے، چولا لائی کھڑا ہے۔ منہ ݙیکھو ایندا، اے وچوں ٻاہسن ہلاں تے، کہ آہدن بھئی ہل زیادہ ذرا جھکے لڳسن۔ آؤ ٻہو، آؤ بھڄو، آؤ۔ ہاں بھائی۔ اے ہلاں تے چڑھے ودے ہیں اساں۔ اے اڳوں۔ ہاں، لڳا رہے، لڳا رہے، ٻیٹھا رہے۔ او چھوٹا بھائی ٻیٹھے تے ہاں، چس پئی آندی ہے۔ اے بھرا کوں چس پئی آندی ہے۔ اندھارا تھی ڳئے بھائی، مزہ نہیں آندا پیا ویڈیو بݨاوݨ وچ۔ معذرت میں ولا وی ہک دفعہ کرینداں کہ اگر تھوڑا سوجھلا ہویا تو ویڈیو زیادہ اچھی کلیئر بݨے ہا۔ بالکل اندھیرا تھی ڳیا۔ ناظرین، بالکل اندھیرا ہو ڳیا ہے اور بالکل اندھیرا تھی ڳئے تے مناظر کوئی صاف نظر نہیں آندے پئے۔ تہاکوں میں فائنلی بیج ݙکھا ݙیواں تے جیڑھا بیج ہے، اساں بیج سٹݨا ہے، ٹھیک ہے، باجرے دا بیج ہے۔ تے ہک تھال ہے، اس تھال ہی پاوݨا ہے اے بیج۔ کھولیں بھائی، کھولیں مزمل۔ اے ہے بیج باجرے دا۔ اے وی آئی پی باجرا ڄمسی۔ وی آئی پی ڄمسی؟ پکی ڳالھ ہے، وی آئی پی ڄمسی۔ میں ڄما تاں وت۔ پاݨی ݙیویں تاں اے۔ پاݨی ݙیسوں۔ تے سپرے کریں۔ اچھا، اس وچ پینے ہیں۔ اے ناظرین، میں بیج پیندا پیاں تے اندھارا زیادہ تھی ڳیا، اس وجہ نال ذرا مناظر ٹیسٹ نہیں تھیندے پئے صحیح۔ تھوڑا نزدیک گھناں موبائل کوں تھوڑا۔ ایں پاواں جو ایں کردا ہے، پتہ نہیں ابا کٹے، ݙر لڳدا ہے ابے کول ہی۔ میں بیج پیندا پیاں، بیج میں پا کے تے انشاءاللہ اے کوئی سوئی لڳ ونڄے تاں بہت سیدھا۔ مطلب صحیح آندی پئی۔ جی ناظرین، ہم بیج سٹݨ لڳے ہیں، بیج سٹیندے پئے ہیں، رات تھی ڳئی ہے، شاید مناظر صحیح نہ آندے پئے ہن، معذرت کریسوں۔ تے بیج سٹیندا ݙکھیندے ہیں انشاءاللہ۔ تے ویڈیو شروع کر، آؤ بھائی۔ ڄلو، ڄلو۔ اے میرا بھرا بیج سٹیندا ودے۔ بھرا۔ بیج سٹیندے مزہ آندا پئے؟ جی، جی، ٻہوں آندا پئے۔ بس رہݨا ہے رات۔ چلو۔ اتے کجھ ٻئی سٹیسو زمین تے؟ نہیں، بس فی الحال اساں باجرا سٹیندے پئے ہیں۔ باجرا۔ ٹھیک۔ باجرے توں اے فصل جیڑھی ہوندی، پٹھاں طور استعمال تھیندی ہے، وت اس کوں پکا کے۔ اے میرا بھرا ٻئی سٹیندا ودے، لڳدا تاں ٻہوں پتلا سٹیندا ودے۔ پتلا نہیں، جیویں گھاٹا سٹیندا وداں، پتلا لڳدا تیکوں۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ جی تاں ناظرین، میں بیج سٹیندا وداں، میرے کول نشہ سوہݨا گھدا جا بھائی، تیکوں ݙا نہیں آندا، اور میرے کوں ݙے، او سٹیندے ودن بیج، تیکوں نظر آندا پیا ہوسی۔ اچھا۔ تے اڳاں دی مرضی کجھ تھی ہے، بھاویں نہ تھی۔ تے ڳالھ شال تھئی ہے کوئی؟ اے نا، میں اوہ تیرا یعنی کہ تجربہ تھی ڳیا تہاکوں علاقے؟ اچھا۔ صحیح، صحیح۔ اے ہݨ اتھاں ڳئے وے، اتھاں تک لیٹ تھی ڳئے وے نا؟ ہݨ میں پندھ ڈھیر سارا آئی اٹھ ڳیا چاندے موڑ دے پل۔ اچھا۔ ہاں، زمین ہے۔ ہاں۔ مطلب 11 کنالی بݨسی۔ 11 کنالا؟ 1.5 کلہ، 1.5 کلہ کوں کوئی۔ اچھا۔ تے ہل ݙے آیا ݙو۔ اچھا۔ او آکھے زمین پٹھی سدھی کر ݙے۔ اچھا، پٹھی سدھی کر ݙے۔ پٹھی سدھی دا کیا مطلب؟ فریم ٻوڑیا پئے، ہل ٹھہا تے لاوݨے۔ اچھا، یعنی کہ منڈھ کے لا۔ منڈھ۔ اچھا۔ میں جیڑھے سٹے ہل، اچھا۔ 1.75 گھنٹے لڳے۔ اچھا۔ پر ہے تاں ایویں گݙی بھوندی رہ ڳئی ہے۔ اچھا۔ فریم ٻڈا ہے۔ اچھا۔ حالانکہ ٹائم زیادہ لڳا۔ ہاں، ٹائم میں کیا کراں؟ تیں آکھے زمین پٹھی سدھی کر۔ اچھا، ہاں، ٹائم ایویں ڳالھ ہے۔ ظاہر ہے، جس ٹائم زور لڳدا پئے تاں ٹائم تاں لڳݨا ہے۔ مشین خالی ویل دھرکدے رہندے۔ ہاں۔ آخر ٹائم تاں لڳݨا ہے نا۔ ایویں ڳالھ ہے۔ السلام علیکم ویورز، امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے اور فٹ فاٹ ہوں گے اور بالکل ہی ٹھیک ہوں گے۔ سو ویورز، ہم نے کل ایک ولاگ بنایا تھا جو کہ ہمارے گاؤں میں زمین تھی، اس میں ہم نے باجرہ کی فصل کاشت کی تھی۔ تو وہ جو ولاگ تھا وہ ہم نے سرائیکی میں بنایا تھا۔ تو ولاگ بنا تو اچھا تھا، شروع شروع میں تو صحیح بنا تھا، لیکن اینڈ پہ جو ہے وہ ٹریکٹر والا جو بھائی تھا وہ ذرا لیٹ آیا تھا، یعنی کہ شام ہو گئی تھی، تو اس وجہ سے ویڈیو شام کے وقت بنانا مشکل ہو گیا تھا، تو کچھ ویڈیو خاص اچھی نہیں بن سکی۔ اور امید کرتے ہیں ویڈیو آپ کو پسند آئی ہوگی اور آپ کو ویڈیو جو ہے انفارمیشن لگی ہوگی۔ اور انشاءاللہ نیکسٹ ویڈیو میں ملاقات ہوگی۔ ہم کوشش کریں گے آئندہ جو ویڈیو بنائیں گے وہ اچھی ویڈیو ہو اور اس میں کچھ انفارمیشن بھی ہو زیادہ سے زیادہ، اور ویڈیو کا ٹائم ہم سیٹ کریں گے انشاءاللہ کہ جو آنے والی ہماری ویڈیوز ہیں وہ ٹائم پہ آئیں گی، اور ویڈیو جو ہے وہ دن کو ہی بنائیں گے، وہ رات کا وقت جب ہو جاتا ہے تو پھر ویڈیو اچھی نہیں بن سکتی۔ سو اگر آپ نے ابھی تک چینل کو سبسکرائب نہیں کیا تو مبشر علی ولاگ چینل کو سبسکرائب کر لیں اور اس ویڈیو کو لائک کر لیں۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوگی، تب تک۔